بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ریڈیو ءِ چپ و چاگرد ءَ نندوک ئے، ہر جہان و ہر دمن ءَ، ہر جاہ و ہر دمن ءَ، ہر کوہ و ہر گیابا ءَ، ہر لوگ و ہر کڈک و کاشیں کڈک ءِ توکا، یا کرگین ءِ توکا نشتگے، یا کہ کاپر ءِ چیرا نشتگے، یا کہ وتی دکان ءَ نشتگے، بہ مثل انور ایرونکی ءَ اگاں مارا دلگوش ئے، شمارا دروت و گلیں دراہبات۔ اگاں کسے مارا وتی گاڑی و موٹل ءِ توکا ہم دلگوش کنگ ءَ، آئی ءَ را ہم دروت و دراہبات۔ وش و وشدل بات ئے، آسودگ بات ئے، زند شمے وش بات۔ اے دیوان ءِ پاگواجہ جلیل احمد بلوچ ایں، گوانکی موجانی سرا مئے مروچیگیں تکنیکی کمک کار و مئے کیپٹن انت، دیم پہ دیم نندوک شیشگ ءَ آدم خالد سہیل بلوچ۔ ہمے رنگ ءَ ہمے دابا انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ شنگ و تالان کنوک انت۔ مروچی ہم اردل عزیز مئے ہمراہ و مئے انجینئرنگ انچارج بلکنا ما گوشنے و بلکنا ما گوشنے کہ سینئر براڈکاسٹ انجینئر محمد زبیر صدیقی کہ ہمیں آپریٹ کر رہے ہیں، ان کا دل کی اتھاہ گہرائیوں سے بہت بہت شکریہ کہ وہ جو ہے ہمیں آپریٹ کر رہے ہیں اور ہماری آواز آپ کی سماعتوں کی نذر کر رہے ہیں۔ تو اے ما اردو ہمے واسطہ گوشت کہ آئی دل وش بہ بی، آئی دل کہ وش بی گڑا توارا کمکے ماڈولیشن ہم دیما دنت، تاکہ شمے گوشاں منی توار صاف و سلہی بیت۔ جی ہو، ہمے دابا مزنیں شنگکاری ڈپٹی کنٹرولر ابرار حسین درزی ایں، سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی خالد 19 مئی انت، 2022 ءِ سال انت و شوال المکرم ءِ مرچی خالد 17 انت، 1443 ہجری انت۔ روچ منی ہیالا چار شنبے نہ، پنچ شنبے انت۔ جی ہو، مرچی پنچ شنبے انت و بانداتیگیں روچ جمعہ انت۔ جمعہ کہ بیتیں، ہاں، جمعہ یقیناً وشیں روچے اور آ روچ عبادت و عبادت ءِ روچ بیتیں۔ بلے چو دود ءِ پدا مروچی ہم کائیں دیوان ءِ بنداتا شمئے واسطہ لہتیں گوہریں دانک ٹہینتگاں۔ و اے دانکانی ٹہینگ ءِ مقصد مول و مراد اے نہ کہ من بس چپڑ چپڑ کنی گوشنے و شما اے گوشا اشکنے دومی گوشا کشے۔ جہد بکنے کہ ہمے دو گوہریں دانک کہ گوشگ بنتیں، ایشانی سرا ما وتی زندگی ءِ اصلاحاتا بکنیں، وتی زندگی ءَ را گیش و گیوار بکنیں و ایشانا ما دیمترا ہم شنگ و تالان بکنیں کہ مروچی ریڈیو ما اے چیز اشکتگاں اور اے چیزانی سرا عمل کنگا چہ اے نپ و پائدگ مارا و شمارا سر بنتیں۔ گڑا کائیں بنداتا گوہریں دانکانی نیمگا۔ جی ہو، عاجزی ءِ تہا سوبمندی، تکبر ءِ تہا بے سوبی، راستی ءِ تہا وشدلی، دروگ ءِ تہا پریشانی، اوپار ءِ تہا برکت، زہر گرگ ءِ تہا تاوان، گناہ ءِ تہا نادراہی و توبہ ءِ تہا دراہی مان انت۔ اے راستیں ہبرے انت نا۔ چوناہا مارشت کچ و کساس کنگ نہ بیتیں، بلے ہرچ انسانی ءِ تہا مارشت کہ مان مہ بیتیں، گڑا آئی ءِ دیما چہ وتی ہما سینگ ءِ تہا دل ءَ کش و آئی ءِ دیما ایر بکن۔ آئی ءِ بے مارشتی ءِ تہا ہچ دیگری نئیتیں۔ اے وہد وہد ءِ گپ انت کہ گلہ مکن۔ مرچی وہد بدل بوتا، گڑا باندا تو ہم بدل بوت کت۔ راستیں ہبرے نا؟ و دائما وتی لبزاں سساہ ءِ شاہیم ءَ تور و نوں چہ دپ ءَ درشانے بکن۔ پمیشکا بلوچ ءَ زانے چے گوشتا؟ گپ ءَ بجاہ و در کن۔ جی ہو، دائما وتی لبزاں سساہ ءِ شاہیم ءَ بتور و نوں چہ دپ ءَ درشانش بکن۔ اگاں ناں، گڑا اے دنیا ترا تورینیت۔ جی۔ ہرچ مردمے ءِ کہ لاپ چہ ہرچ وڑیں وشیں ورگ و وشیں نیوگ ءَ کہ پر بہ بیتیں، آ نیزگار و بزگر و شدیگ ءِ شدا چے زانت کت کنت؟ جی ہو، بلوچ ءَ پمیشکا ادا گوشتا، سوار کہ سواریں، پیادگ ءِ حال ءَ سرپد نہ انت۔ صحیح بوگی منا ترا گندے نا۔ و زاناں کتہ کاری یا تجربہ، بچار تجربہ بلوچی ءَ گوشاں کتہ کاری، بلے باز مردم گوشی آزمود کار، بلے کتہ کاری۔ زاناں کہ کتہ کاری یا کہ تجربہ مردم ءَ کتابانی تہا رسیتیں۔ اے گپ راست نا۔ ایشی ءِ دستا آرگ ءِ واسطہ سالانی سال گوزنتے، سالانی سال پکار بنتے، ورنائی ہم چہ دستا چی روتیں۔ جی ہو، منی سرجمیں راج شمارا، شما ہچبر گم و گڑتی و چیلاں مگنداتے، دائما وش و وشدل باتے و سارتیں منگیراں باتیت۔ یقیناً ما ہمے نیک دعایا شمارا کت کنیں گڈ سرا۔ بلے مرچی بیائے منا حالے بدیے، گوکا و شما زانے، پسا ہم شما زانے، ارا ہم شما زانے، اشترا ہم شما زانے۔ او اے دلوت و حیوانا کہ شما زانے، ایشانی توکا گوکارا ہندی ء گوشاں گائے ماتا۔ بزاں آئی ء را وتی مات سرپد باں۔ نوں آ کہ استیں شیر داں، یہ شیراں ہم وراں، بلے ما اشکتا کہ من نزاناں آئی ء دگہ چیاں وراں، بلے بزاں آ منی ہیالاں آئی ء پیشاپ ہم انساناں ہم وراں۔ ہندو ء مذہب ء توکا خیر ما آنگو نہ روگ نہ لوٹیں، بلے آ ورنتی، آہانی عقیدہ ہمیش انت کہ چریشی چی مئے شفا بیتیں، مئے گناہ کہ استیں معاف کنگ بنتیں۔ خیر، آئی ء را وتی مات سرپد باں، بلے آئی ء گوشت ء نہ وراں، آئی ء شیر ء وراں۔ او البتہ آئی ء حرامیں چیزاں وراں، بلے پدا ہم کہ استیں آئی گوشتاں نہ ورنتے، بلے مئے کرا ورنتے۔ نوں ہمے گائے ماتا یا کہ گوک کہ استیں، ایشانی توکا یک نرینے، یک مادگینے، بلوچ چاگرد ء تہا ایشانا جوگ و ننگار کناں، ایشاں چہ کار ہم گرگ بوتا و گرگ انگہ بوگا انت۔ بلے مرے دور و باری کہ چوش کہ مشینی دورے، نوں ٹریکٹر و ایشا اتکگ انت کہ آ کار پہ ارزانی ء بیتیں، گھنٹہ و 2 گھنٹہ ء ہما گرگ بیتیں، ما بگوشاں کہ ہما ڈپارٹمنٹ ہستیں، اودا چہ گرگ بیتیں، زرعی ڈپارٹمنٹ ء چہ۔ نوں اے کار کسے ارزان بوتا، چہ جاہے کہ گوک دو دو روچ، سے سے روچ کہ ننگاراں کہ وہداں جوگ و ننگار کنگ بوتگا، آئی واسطہ دارے زورگ بوتا، یک کمیرے گوشگ بی، کمیر زورگ بوتا، دگہ یک 10 مردانے زورگ بوتا یا 40 مردانے گوشگ باں، بازیں نام انت، آہاں آنگو انگتا نہ روئیں۔ بلے ہمے گوک ء سرا گپ جنن کہ گوک سہریں چیزا گندیتیں مردم ء سرا پرچا برانز گیپت و مردم ء را جنتیں۔ سہبی کہ سوشل میڈیا ہم چارگا اتاں، گڑا ایشی سرا ما ڈسکشن کت کہ اے وجہ سبب چی ہیں کہ گوک سہریں چیزا گندی، اگاں یکے ء را، اگاں خدا مکن کہ سہریں گود گورا بہ بیت، ایوک و تہنا بہ بیت، بزاں گوکا وتی کانٹانی سرا کتا، آئی ء را لگت داں، آئی ء را کستیں آکاں گوں پل پیٹو کنت و آئی ء را دور دنت و کشیتیں۔ نوں اے گپا شما کجا حد تک بلکن دیستا یا کہ نہ دیستا، یا اتفاق دارے منی گما یا کہ نہ دارے، بلے اے عمل ء گوک پرچا کنتے؟ مئے جست و ایش ایں۔ و شما وتی مارشتاں گوشت کت کنے۔ سوشلستان توکا ما گڑا سوشل میڈیا ہمے گپ کہ چے کت، گڑا مئے سابقہ اسٹیشن ڈائریکٹر راشد علی بلوچ صاحب گڑا گوشت کہ اے وڑ کنسپٹ ایشی بوت کت کن کہ منی جند ذاتی لیکہ ہیں کہ بوت کن کہ ایشی ء چک گوکے آئی ء دیما کشگ بوتا، اے سہریں رنگ ہون ء گیں، ہون کہ رتکگ انت، گڑا نوں آئی ء را ہمے ہون کہ دیستگ انت، گڑا نوں ہر کسا کہ سہریں چیزے چی بی، گڑا آئی ء زہر کیت و بد کیت، پمیشکا اے آئی ء سرا جذباتی بیتیں کہ اے آئی ء را سہریں گد گورا بوتگ و پدا آئی ء چکی کشتا۔ اے کنسپٹ آئی ء گوشتگ ات، بلے اے کجا حد تک شما اتفاق کنے یا نہ کنے، بلے آنگو مانگتا نیائیں، بلے مرچی ما کائیں کہ یقیناً یکے یکے لوگ ء دپا کہ روتیں، گڑا آئی ء لوگ ء دپ ء روگ شریں چیزے، مہمانداری ہم شریں چیزے، تر و تاب ہم شریں چیزے، او مردم ء بلکنا گندوکی ہم شریں چیزے، بلے مرے دور و باریگاں سور و آروس کہ بنتیں، آ ہم موبائل ء بدولتا ارزان انت کہ ہر کس وتی لوگا نشتہ کہ بھئی پلانی ء ترا سلام کتا، پلانی ء گوشتہ کہ منی چک ء یا منی برات ء یا منی نماسگ ء سور انت تو بیا، تو لوٹ اتگ ء پلانا روچ کسے جل بندی ء گیں، پلانا روچ ورگ ء گیں، پلانا روچ نکاح ء گیں، و تو لوٹ اتگ ء پدا رندا گلگ مکن۔ اے یک لوٹگے کہ بوتا، بلے پیش زمانگ ء گندوکی بوتا، نان ہم گرگ بوتا، مردم چارگا ہم شتگاں۔ پدا ہمے لوگ ء مردم آئی ء را عزت نگاہ چارتا، آئی ء را عزت داتا۔ نوں مئے مرچی بنگپ ایں عزت۔ آیا مرچی شما عزت و شرپ ء چون گندے بلوچ چاگرد ء توکا؟ یعنی انوں تو یکے لوگ ء دپا بروئے، اگاں ترا آئی لوگ ء دپا یقیناً گران بہائی و سک سودائی و ہستیں، نوں آ کجام رنگ ء تئی عزت و شرپ ء کنتیں، ترا عزت داں، آ تئی آہگ ء وش بیت یا کہ نہ بیتیں، یا کہ ترا بے عزت کنتیں، یا کہ اسکولانی پلیٹ فارم ء کہ ٹیچرز یک جاگہ باں، اودا عزت نگاہ ء شما مردماناں چون گندے، کجام حساب ء شما عزت ء را دیستگ یا گندگ ء ات، اے بابت ء گپ و تران ہم بیتیں۔ بلے مرچی دیوان ء بندات ء ہم یک ٹیلیفونی اتکا، گڑا ما عزت ء سرا گپ جنیں و ہمے کہ دوریں دانک ما گوشتگ اتاں، ایشانی سرا ہم شما گپ جت کت کنیں، ہمے کہ گوک ء بارہ ہم جست کتگ، اے بارہ ہم المی ء گپ بجنیں۔ گڑا پدا رویں سوتی نیمگا، پرچا کہ منی بی جی ایم کمکی چو دیراں شنگ و تالان بوتا، تقریباً اے ٹیلیفون ء چہ رند گڑا سوتی نیمگا رونے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ قدیر جان، تو وش جوڑے، طبیعت وشیں، مرے نمرز کوش بلائیں برا۔ جی، جی، رحیم جان، وش اتکے، تو دیر دیراں کائے، بلے تو کائے تو شر کائے۔ ما مرچی یہ گپے جنگا اتیں کہ گوک پرچا سہریں گدا گندی تو ہما سہریں چادرے یا پچ پوشاکے گندی مردم یار اگر سرا بی بی، گڑا مجال نہیں کہ گوک کرا بگوزی، گوک پدا آئی رندا کپی۔ اے شما دیستا شما نیمگا گوک انچوشاں شیطانا یا گنا مئے نیمگا؟ نا سر، دیکھتا مئے کرا غیر چشیں واردات نہ بیتگ کہ یک مردمے اگاں سہریں گد پر بہ بی یا کہ سہریں پاگے سر بہ بی، گوکائی رندا بہ بی۔ لیکن تے یک گوکان توکا انچیں مسئلہ با، انچیں جیڑہ با علاقہ توکا کہ گوکانی مثلا ہما بقول تئی گپے گل کہ ہمائی ءِ چک کشگ بیتا، ہمائی ءِ دیما، بلکیں گوک ہما مردم ءَ گندی زتکاں، بلے مئے کرا انگتا اے وڑیں چیز، اے وڑیں واردات مئے دیما نہ گوشتہ، ما نہ دیستہ۔ اچھا، تو دیستے کنے، گندتے ہم کنے، تو برو جوڑے سہریں گد بزور، پدا اے گداں گورا بکن، گوکے دیما بریں بگوز، ٹرائی ٹو بیسٹ۔ بارے چون کن گوک تئی گوا۔ ٹھیک ہے سر، ورکنگ من جہد کناں انشاءاللہ۔ اگر نہ گود نہ دوچانے، بس سہریں چیزے تہنا بزور برو۔ بریں گوک چون کن۔ نہ سر، سہریں پاگ خیر مئے وتی کماشانی سرایاں۔ ما کہ وقتے کسان بیتگیں، کسان نہ بیتگیں، بلکہ ما ہمے سیمسراں بیتگیں، مارا کماشانی کہ گوک ڈگاراں کشگا بیتا، ہم سہریں پاگ سرا بیتا، بلے ہما سہریں چادر ہم بڈا بیتا، بلے گوکاں یک روچے شیطانی نہ کتا، آنی کو او خرابیں نگاہی ہم وتی دیکھاں کار نہ چارتگانی۔ بارے شمئے علاقہ گوکاں توکا چونیں بیماری کپتا یا کو ہما کہ تو شکو سوشل میڈیا دیستا۔ بارے جی، جی۔ جی، جی، چلو ٹھیک ہے۔ خیر، ما کہ آ دیستگ ات، پمیشکا ما ڈسکس کت ادا۔ رحیم ہمراز، مرچی ما عزت ءِ سر گپ جنگا ایں، مرے دور باریگ انت، شما عزت ءَ بلوچ راجمان ءَ بلوچ شاگرد ءَ چون گندے؟ منت وار سر، باز زیبا ایں سر، حالی سرا گپ تران کنگا ایں۔ چونایا بلوچ یک عزت داریں قومے، غیرت داریں قومے، بلے انی کہ یک مردمے تو ہمے گپا کنگا ایں، یک مردمے تئی لوگ دپا بے تو آئی ءَ را کجام وڑا عزت دیئے، کجام وڑا کجام نگاہ چارے، او کجام وڑا یہ کمپوز کنے۔ اگاں یک مردمے مرچی کے دور تو پیسرا کہ یک مردمے یکے لوگ دپا اتکا، آ یک انچیں طریقے ءَ اتکا، یک انچیں رویت ءَ اتکا، یک انچیں مثال دابی ءَ اتکا، آئی ءَ مثال ہما لوگ ءِ مردم، ایز گوہار، ایز برات، ایز پت، ایز برات سمجھتگاں، آئی ءَ یک انچیں رویت ءَ گپ کتا، ہما لوگ ءِ مردم، ہما فیملی دراہ انچو گل بیتگاں کہ مئے لوگ دپا مرچی یک مہمانے اتکا، مرچی اگاں مئے برات ادا نئیں، اگاں مئے پت ادا نئیں، بلے یک مہمانے اتکا، مئے برات ءَ، ما آئی گوما دیوان کنیں، آئی گوما گپ کنیں، آئی گوما مزاق کنیں، مئے شپا کہ ما نندیں مئے ٹائم پاس بی، یا کہ شپا مثال مئے کرا نندی کو مارا وشتر بی۔ بلے مرچیگیں دور یک انچیں دورے، بلوچ قوم کرا تو ہرچ رقم مردمے لوگ دپا بروئے، البتہ ترا شریں نگاہی ءَ چاری، ترا شریں وڑیا سنبھالی، پہ غریبی گنجائشی ءَ ترا چنڈے نان داں، بلے مرچیگیں دور انچیں دورے، اگاں تو یک مردمے لوگ دپا بروئے، اگاں یک مردمے کرا تو مثال شتے، او تو پدا جست کا تو اڑے کجا بیتگے، کئی کرا بیتگے؟ آ ترا ہمے جست کا کہ ما یار پلان بازار ءَ بیتگاں، پلانی میتگ ءَ شتگاں۔ آ بازیں گپے، بازیں دروگے، بازیں پروپیگنڈائی ہمے لوگ بابت ءَ سازی تو شوہاز کن۔ گڑا وقتی کہ ہمے مردم، ہمے چاگرد مردم، ہمے لوگ مردم کہ سرپد مہ کہ دکے روچا تو اکرا یک مہمانے بیتا، تو ایز برات سمجھتا وتی، تئی کرا اتکا تو نان وارینتا، گرما داشتا، یا وتی گرم سرد کتا۔ پدا کہ وقت شتا، آئی ءَ ہمے میتگ ءِ ہمے سنگت و سوسائٹی ءِ کرا تئی سک باز برائی کتا کہ اے لوگ ءِ مردم اے وڑیں مردماں، یا کہ من شتگاں، من گوشتا منا شیر نان وش نہ بی، منا شیر نانے داتا، منا ماہیگ نہ داتگے، یا منا گوشت نہ داتگے، یا کو اے وڑیں مردم بیتگاں، یا کو منا مثال آوڑا ہزمت نہ کتگے۔ انیگیں مردماں تو سر توکا بکاں، جتنا ہزمتا بکاں، جتنا آئی ءِ مثال تعریفا بکاں، تو آئی ءَ ببر، بلے وقتی کہ پشتا ماندا ہزاروں گپے پشت سازی، آ ہچ نہ زانت کہ بلوچے، منی ماتیں یا منی گواریں یا منی پتیں یا منی براتیں۔ آئی ءَ من ایز وتی برات، ایز وتی گوار، ایز وتی مات بہ سمجھاں۔ بلے مئے توکا انگت اے رویت نیستاں، پرچہ کہ ما بلوچیت ءِ جند گار و بیگواہ کتہ۔ صحیح گوشے۔ رحیم ہمراز، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، وتی شاد و شکلیں گپ و گالوارانی درشان کنگے، وتی قیمتی وہدا چہ وہد کشگے۔ تئی کرا اگاں مردمے کیتیں، او تئی کرا تو مردمے گندے، آئی را عزت بدے، پمشکہ تو عزت کہ دیے گڑا عزت زورگ ہم تئی گوما بیتیں۔ اور یقیناً عزت بدے، عزت بزور۔ انچو نہ گوشاں، بلوچ انچو گوشتا۔ منت وار سر۔ جی۔ بالکل سر۔ وش دل سلامت بات۔ بات، اللہ پاک ترا سلامت بکا۔ جی۔ اگاں بانک اقرا بلوچ مئے توار اشکنگا ایں، بانک اقرا بلوچ ءَ گوں دزبندی بقول مردمانی گا کہ اسٹیج سرا بہ چاریں دانکاں وشی سلامت۔ جی، جی، وش دل بات۔ مرچی تئی کرا صاف ریڈیو، اقرا تو نام گرے منا ریڈیو ءَ چے کہ ترانگ کیتے۔ تئی کرا صاف ایں آواز؟ جی سر، بالکل صاف ایں، ماشاءاللہ، مت صاف ایں آواز، شوق شری وڑی اشکنگ بیگا ایں، ما سنگت نشتیں، درا تئی توار اشکنگا ایں۔ سنگت کے کے نشتہ تئی کرا؟ من کرا لال نشتہ، من کرا استاد صابر نشتہ، من کرا دولت الیاس نشتہ، من کرا منیر جلیل نشتہ، و دگہ بازیں سنگت بندوک ایں، ما کہ استاد شاگرداں نشتگ ما کمرہ توکا۔ مانی تقریباً کلاکے پیسر نان وارتا، نان اچ پد دکان توکا نشتگیں، ترا اشکنگا ایں۔ جی، جی، دولت نام کے؟ یہ دولت سر من قصہ یاد ات۔ دولت کہیں؟ دولت، کجام دولت ہے؟ ہاں؟ دولت الیاس۔ اچھا، دولت الیاس۔ منی کرا، منی دیم پہ دیما نندوکیں خالد میاں یا خالد سہیل۔ گڑا مئے سنگتے ہستا، ما آئی نام کتگ دولت، دولت۔ ما مزاک کناں، دولت، دولت گوشت۔ نوں آئی ءَ اے گپ کسے سیریسلی زرتا کہ ایشی نام حقیقت دولت ایں۔ گڑا یکے جست کتے کہ کئی گاڑی؟ گوشت کہ دولت ءِ گاڑی ایں۔ نوں اے دولت ہم نام لگیت ایں۔ نوں اے دولت ءِ گما تو کم کہ من گپ پرمائے، دولت الیاس ءِ گما۔ جی سر، من ترا گپ فرما، بلے انچیں لجو گپ نہ کناں، اگاں تو لال چماں ناز کن۔ لال ترا یک دو بلوچی۔ آہا۔ لال ترا یک دو گپ جن۔ لالا بدے، لالا بدے۔ السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام۔ لال جان، وش اتکے دیوانا۔ وش اتکے، سلامت بات ئے۔ لال تو چے کنگ ئے اودا بلدیں گورا؟ ما سر، ما نشتگیں تئی ہمے تئی توار اشکنگا ایں، تو ما اے چیزے تا شوق داریں بلوچی، یعنی کہ بلوچی زبانی تو باز ما شوقین ایں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نہ، نہ، من ترا اے جست کنگاں کہ تئی اودا بل نگورے تو کتی کار و کسب چی ایں؟ دکانے کشتا یا مزور یا پوریاتگری کنگا ئے یا کہ نہ انچو ٹائم پاس کنے؟ نہیں سر، ما ادا بل توکا، ادا ما خیر ما کاردار نہیں، مرچی ما اتکیں رنگ ہمراز چارگا، وتی آواز اشکنگا، ما چونگا کہ نشتگیں دوست پنجہ بارڈر ہمودا ما کاروبار۔ اچھا، تو ہما گو بارڈر کاربار ہے۔ یقیناً بارڈر کاربار سختیں، روگ لوٹی، چونت روچ لگی اودا؟ نہ، اودا سر، اودا قانونی کاربار ہیں، اودا دوست پنجہ بارڈر سرا۔ اچھا، دو بیست و پنجاہ ہے۔ ایشی نام پرچہ دو بیست و پنجاہ ہے؟ کم کہ من گوشت کت کنے۔ ہاں، دو بیست و چل ایں، پنجاہ چون بو؟ نو، ہمیں دنو مردم مانگی شتا نا۔ جی، لال جان، باز وشی بو گوں تو گپ و تران بوت۔ دائما سلامت باتے، وتی واہشتاں سوبین باتے، ما دعا کنیں۔ تئی لک منت وار کہ تو وتی قیمتی وہدا چہ وہد کشت۔ کجام، کجام سوت بی بی استاد نور محمد، نور خان بزنجو؟ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ گڑا استاد نور خان بزنجو ءِ توارا ما یک پربندے نیمگا رویں، آئی ءَ تئی گوشانی ندر کنگے جہدا کنیں، بلے اے دمانا منی ہیالا نور خان ءِ فولڈر ہم پچ بوتا اور شمارا ہم ما ہوار گیجگے جہدا ہم کنیں اور ما چہ شما چی، بزاں اے دمانا سوتے نیمگا کہ رویں، چہ شما چی کم کہ ما گسر بیں، گسر انچو وہدا نہ بیں، بلکہ نہ 2-3 منٹ ءِ واسطہ بیں۔ گڑا گوش داریں کجام پربندا؟ اے پربندا۔ آزمان رنگے عدل ءَ ساپر کا، آزمان رنگے عدل ءَ ساپر کا، پر کا پا صد ٹہلو نازاں گیشتر کا، پا صد ٹہلو نازاں گیشتر کا۔ کوسرے مہنا اے سریگا تو، کوسرے مہنا اے سریگا تو، صورتا مائے ستر موجر کا، آزمان رنگے عدل ءَ ساپر کا۔ لرزگی زرتا بینگی لنٹاں۔ اشکوگی مرتا ساہ گوشے کنٹاں، لرزگی زرتا بینگی لنٹاں۔ جانا بی جانی چو بتا سنگے، ما کہ شیدائیں پاسگ سنٹاں۔ آزمان رنگے اجلساں پر کاں۔ کئے سمین سنجیں کوش زربارا، وشبوئیں بو و باس آتارا۔ کئے سمین سنجیں کوش زربارا، وشبوئیں بو و باس آتارا۔ چمانی گواتا گوزی زانا، میزا میزانا، بے پہ بازارا، آزمان رنگے اجلساں پر کاں۔ یقیناً آزمان رنگ بیت اجلس پر کنگی انت یا کہ انا، اے بارہا ما شما مارا گوشت کت کنے کہ اے آزمان پرچا رنگین بی، پرچا اجلس پر کنگ بنت، بلے مئے سنگت لال جان گوشگا چہ بل نگورا کہ رحیم کرا نوں اے دمانا نشتہ و آئی کرا دولت الیاس ہم نندوکیں و ایشانی نام ہمے پربندارا ندر کت، کلیں دوستانی نام کہ نام بیال کتا شمشتا۔ و ہمے امید چہ پر امید کہ آ دلا نیاراں بلے نشتگاں اے دمانا ریڈیو گوش دارگا ہاں۔ بلوچ گوشتا لشکر جنوک آباد بیت بلے لاپ جنوک آباد نہ بیتیں۔ جیو، بزاں بہیلی یک بلاہیں عیبے۔ آ مردم کہ بہیلی کنت و وتی لاپا نوارتیں، آ آباد نہ بیتیں، مدام شدیگ بیتیں۔ کسے اگاں لشکریا جنگ بلکنا بہ بیتیں، گڑا آ کہ جنگ بوت، گڑا یقیناً آ شت۔ بلے لشکر کسیا کہ بجنتیں، گڑا آ آباد بیتیں، بلے شدیگ آباد و سیر ہچ رنگا نہ بیتیں۔ بلوچ گوشتہ، اے ما باسکانیں کہ کمان تیراں نہ وارت۔ یقیناً اے چون باسکاں بیتیں کہ کمان چون تیراں بہ بارتیں۔ بزاں اے و کمی اگاں چہ وتا چی یا چہ وتی ہما کمزور و ناتوانیں باسکاں بہ بیتیں، گڑا آ مردمے کمان تیراں بارتیں۔ او تیراں نہ بارتیں، جی ہو۔ گڑا نزور و لاچار بے وسیں مردمے کار شر نہ بنتیں۔ اے ہوں راستیں ہبرے، بلے ما رویں یک ٹیلیفونی نیمگا کہ ادا ہم لال جان ایں، چارنے کہ اے لال جان کجا لال جان ایں۔ وش اتکے لال جان۔ وش نام بات ئے لالک، چون ئے تو؟ الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں۔ اے دمانا ما گوں شما ہمدرانیں، بلے تو بگوش کہ گوک ءِ قصہ کہ من جت اشکو۔ ما سرجمیں تئی قصہ آں اشکو گپاں، تئی ریڈیو انو برز و جل بوگیں، آواز کدی کئیت و کدی گار بیگواہ بی۔ یا، انو گڑبڑ بوگا ایں۔ سئے چار رندی گڑبڑ کنگا ایں، برے رو برے کئے۔ من نہ، نہ۔ بجلی ہے، بجلی، بجلی۔ ہاں، ہاں، بجلی ہے۔ اچھا، آواز آ رہی ہے، جا رہی ہے، آواز لال جان کو سنائی۔ گڑبڑ، گڑبڑ بوگا ایں۔ انو آواز نیا گئے، اسٹیبل نہیں؟ ہاں، بالکل، کبھی آتا ہے، کبھی نہیں آتا ہے نا، ٹیلیفون آئے گا، ریڈیو ہچ نہیں۔ بس اردو میں بولو نا کہ ریڈیو کی آواز نہیں آ۔ پھر اسی طرح بولتے جاؤ کہ ریڈیو کی آواز کبھی ڈک کرتا ہے، کبھی آتی ہے، کبھی جاتی ہے۔ ابھی گٹ گٹ، گٹ گٹ ہو گیا، ابھی تو بند ہو گیا بالکل۔ اچھا، ابھی بند ہو گیا۔ تو گڑا میں آواز کہ بند ہو گیا، گڑا من تو چے گپ جنے؟ من تو وتی گپے جنے، نہ۔ گپ پچ بی کار گرک بو۔ کار گرک بو، وتی گپ ما جن کہ پدا کار ہراب بو، پدا رندا گڑا ما چی ما کہ پلے پشتے گپ کے سشن تھا۔ جی ہاں۔ نہ، لال جان، ایک گپ، پدرائیں گپے۔ ابھی آواز کا کیا ہو گیا، مجھے پتا نہیں، بجلی کی وجہ سے شاید کچھ مسئلے آ گئے وہاں پہ، تو میری آواز تو وہاں پہنچ رہی ہے۔ اپنے زبیر صدیقی صاحب، اگر کوئی گڑبڑ ہے تو کائنڈلی اس کو درست کر دیں، کیونکہ رات کو میری آپ سے بات ہوئی تھی کہ جب گرمیوں کا موسم آتا ہے تو ٹرانسمیٹر میں یہ خرابیاں آ جاتی ہیں، مگر الحمدللہ ثم الحمدللہ یہ کچھ مہینوں سے یا کچھ ایک دو سالوں سے یہ مسئلے نہیں آ رہے ہیں۔ تو ابھی میں ان مسئلوں کو جو ہے کیا کر رہا ہوں، لائٹ کر رہا ہوں، لائٹلی۔ انو پیرا کیا آواز؟ آؤ، صاف آئے گا، شوق ہے ماشاءاللہ۔ ریڈیو پیدا کے نا، تو حال پہ دینا نہیں گوسا۔ ہاں، ریڈیو آئے گا۔ من تو اردو کوٹے تا۔ خیر، لال جان، لال جان، لال جان، لال دیدہ۔ ما و گپ تران کنگا گوک ءِ بارا نا، اے گوک کسے سہریں چیزا را گندی ماشین جانتے، بلے رحیم ہمراز منا مانتا رہتا گوشی نہ چو نہ بی۔ تو چو، چے گوشے بارا؟ دیستا نہ دیستا؟ اچھا، منی زند کرا گوک نہ بوتا، ما و گوکا سرپد گرو کہ سیاہیں مردم دنبا کپی کہ زردینا یا سورینا۔ واقعی بقول تئی سوشل میڈیا ءَ چکری من دیست کہ سیاہیں بلاہیں گوکے ہمے مہلوکاں کہ سوریں گد گورا کہ انچو جنگا ما و دلترس بوتو۔ بابا یہ موت تو ہوا۔ ہاں، نہ، نہ، کشیت۔ چیز تو دنبا کپی، انچو دنبا کپی ترسی نہیں جاں۔ جی ہاں، باز، باز ترسناک بھی اور کانٹانی ہوا چست۔ خطرناک دنبا کپی بھئی۔ جی، جی، بالکل صحیح گوشے، خطرناک۔ دیستگا ٹی وی تو شکر۔ ٹھیک ہیں، شر ہیں۔ ما ہوں دیستگا و سوشل میڈیا نا، ما ہوں پدل دیستگا یک رندے بزاں منی کماش کے آ زمانگا دبئی آہا گڑا منی کماشا بزاں تانے گود آورتگا یا دو تان گود آورتگا سہریں۔ ایشاں پہ نپادانی واسطہ زناں مئے ماتے زیاں لوٹتگ اتاں کہ من نپاد، ما زید کو کسان اتو نا، ما زید کو کہ بھئی ما سہریں گد گورا کنی۔ گوشی بھئی، اے گد گورا کنگی نیاں، اے دگہ وڑیں گداں، اے نپادی گداں، سرجئی گداں، تو چیا اشاں گورا کنے؟ ما نام و نام کسیں جوڑہ گد چمے سہراں چی دوچائینت۔ من کہ دوچائینت گڑا منی ناکوزتکے دل مان بو، آئیا ہوں دوچائینت۔ پدا دگہ مئے ناکوزتکے آئیا ہوں دل مان بو۔ گڑا بزاں ما سہیں کہ ہردیں کہ دیم پہ ملکا شتیں، گڑا مارا سہیں ما لیبا ہیں، ہمدا چہ گوک گوزگاں، گوک مئے گوک سستاں چہ مالکا چہ دیم پہ دیم اش داں مئے نیمگا۔ ما سر کپتیں مچی سر مردنی مارا بکشی۔ ہمے گوک۔ اے منی گوما اے واقعہ گوما بوتا۔ اے ہمے، اے تربت ءِ واقعہ کہ من گوں تو شیئر کت۔ اور باقی ٹی وی ءِ توکا ہم دیسا۔ ما وکر بچے۔ نہ، نہ، نہ۔ ما گوشاں کہ کتا کاری یا تجربہ کاری بکن یا آزمود کاری بکن تو وت انچ جوڑے گد سہریں ٹہین نہ گورا کن۔ نہ، نہ، مچی نزدیک ہے، کاپری نزدیک ہے، ہماری سرا برو، کاپر گوشی۔ تو کر کم لے آؤ، یہ ٹرائی کنگی، بلے چیا، بلے یہ وجہ چی ہیں؟ تو چی شے؟ تو چی سرپد بے؟ ہاں۔ جی، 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 بالکل، کماش جست بگے کہ وجہ چی ہیں، سبب؟ وتارا وت گوشے بے بلے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے۔ مرچی ما عزت شرف سر گپ جنگا ہیں، عزت و شرف بلوچ چاگرد شما چون گندے لال دیدار؟ وجہ ما بچاراں بلوچ قوم و عزت داریں قومے و باقی ہر انسانے کہ لوٹی منی عزت ببی، و ظاہر ہے آ تک کہ عزت دومی مردم نہ داں، آئرا عزت نہ رسی۔ انو تو یکے را عزت دئے، ترا عزت رسی۔ اور مئے بلوچ قوم انچیں قومے، مہلوک وتی را بزاں، بلے بلوچ وتی عزت واسطہ وتی سرا، وتی جانا باز چیز ندر قربان کن، خاص پہ عزت ءَ بلوچ قوم۔ جی، جی، بالکل۔ بلے آ تو کم نا، یک نمبر بلوچ قوم کہ پہ عزت واسطہ۔ بالکل، بالکل۔ آ وتی یعنی ہنر وی لئی کن۔ بالکل، بالکل۔ اگر یکی مانے بترینی، آئی عزت معاملہ تے۔ وتی بے عزت کنے سک توری۔ سک توری تے بلوچ۔ ظاہر ہے کہ ترا وتی بے عزتی توری تو دیم مردم بے عزت کت نہ کنے، ہر رنگا عزت دے۔ بالکل۔ اگر تئی وتی کرا مقصد گنجائش ترا مبی، تئی لوگ دپا دے، پہ کاریا، پہ چیزیا، تو جہد و کوشش کنے کہ آ مردم عزت بکنی، گڑا لوگ دپا دے، تو وتی سرا دے، اے چیز واسطہ۔ جی، جی۔ چون آرا بے عزت کنے؟ بچے عزت نہ ایوکا۔ عزت دے۔ ہاں، یک شرطے سر۔ جی، جی۔ بلے دیم مردم انچو عزتی بی بی تو عزت زورگا بزاں، اگر دیم نالائقی بے عزتی بی بی، آرا پاک کدا عزت بدا، و بے عزت نہ۔ جی بالکل صحیح گوشے، راست گوشے، تچ گوشے۔ ہاں، ہاں، بلے عزت من گوشاں ہر کسا را بدے، چہ گنوکی بی، چہ نشئی بی، چہ ہرچ وڑیں بے عزتیں مردم۔ جی ہاں، تو وتی عزت ءَ بدے۔ بلے عزت باز رنگا کیت نا، عزت باز رنگا کیت۔ عزت سور و آروسی مراگاہاں کیت، پرس و پاتیاہی پتراں ہم کیت، یا دیوان و ہوٹلاں ہم کیت، یا کہ غیرت سرا ہم عزت کیت۔ پرچہ کہ غیرت بلوچ ءَ گوشتا کہ آپی ترمپے کپت گڑا شت۔ بلوچ ءِ آپ کہ کپیت، گڑا آ عزت و شرپ ءِ واجہ نہ بیت۔ غیرت و عزت بلوچ ءِ آپ انت، بے عزتیں مردم بے آپ انت و کم شرپ بیت انت۔ تو چے گوشے؟ تو ستر آئی ءَ را عزت بدے۔ بالکل، بالکل، بالکل۔ من تئی گپا گوں اتفاق کنی، اے گپا تئی۔ من ترا ساری ءَ کسانیں چمشانکے دا کہ من گوں انچو کہ آرا عزتے بہ بی نا۔ ٹھیک ہے۔ عزت داریں مردمے را تو عزت دے، آ تئی عزت زورگا زان، بے عزت شرے را تو عزت دے، آ عزت زورگا نہ زان، بہتر ہمیش انت شرا عزت مہ دے۔ مہ دے، ٹھیک ہے۔ لک منت وار آہگی۔ یار تو ہرچ قدر عزت بدے، نالائق نہ بی نا۔ جی ہاں، لال دیدار، منا وتی گٹ سک دوست بوتا، تو سوت پربند گوشتا، مرچی کجا سوتا جنگ لوٹے، گوشگ لوٹے؟ مرچی سوتے ہوں بجنی۔ بگوشی۔ مجنے، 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 جنگا پہ ترا گوشی نا، ترا گوشی نا، لال دیدار، جنگا گوکا بل کہ سہرینان جان، بلے تو کہ استیں سوتا بگوش۔ بگوشی نے۔ بگوشی، ہاں۔ تو پرماش کن، کئی توار سوتا بگوشی؟ کئی گوشے مرچی شکر لنٹ۔ شکر لنٹ تو سک گران ہے۔ کم سمجھ۔ چون گران ہے؟ چہ درستاں لاجوابیں مئے شکر لنٹ۔ اے سک برزا برگ لوٹی، منی آواز آ تو پیک جا۔ پروانے سیدھی میں یلہ دیئے۔ مارا تیگنا ڈنڈا پانچی، ڈنڈا پانچی دیں چستی کنے۔ نبی، نبی، دگری گوشاں۔ دگری بگوشاں۔ دگری بگوش، بلے پربند ہمیشہ چلائینے۔ شکر لنٹ پہلے کہ منی طرف پاچے۔ تئی نام نہ درے۔ جی، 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 دگری بگوش۔ کجا می گوشے؟ دگری بگوشاں؟ ما گوش۔ بس صحیح ہے، یاد بکن گڑا باندا ٹیلیفون بجن گڑا بگوشی، گوشی، گوشی۔ گوشی نے، گوشی نے، گوشی نے۔ بگوش۔ سلامت باتے، چہ درستاں لاجواب مئے شکر۔ گوشاں غزل، غزل بلوچی شعری ادب ءِ دوستریں و شرتریں تہر انت و گیشتر شاعر ہمے تہر ءِ تہا وتی ہیال و لیکہاں درشان کننت و بنیاد ءَ اے بلوچی شاعری ءِ تہرے نہ بوتگ، بلکنا رندا چہ عربی ادب ءَ ماں فارسی ادب ءَ، چہ فارسی ادب ءَ ماں اردو ادب ءَ و چہ اردو ادب ءَ ماں بلوچی ادب ءَ اتکگ و ہوار بوتگ و نوں انچو بلوچی ءَ نامدار انت کہ بلوچی ءِ اصلی تہر ءِ لیکگ بوہگا انت کہ غزل بلوچی ءِ۔ اے کیف انت واجہ ابراہیم عابد گوشگا انت، لبزانکی مڈی بلوچی ءِ تہر ءِ تہا۔ واجہ ابراہیم عابد ءِ اے کتاب ءَ لازم بوانے، باز جوانیں کتابے، ایشی توکا باز معلومداری ما۔ او 80می تاکدیم ءَ کہ ما، منی دیما انت، اودا یک درورا غزلے ءِ لہتے بنداں کہ ہچ ترا باور نہ کنت، پمن تشے بزگ نہ بیت۔ ہچ ترا باور نہ کنت، پمن تشے باور نہ بیت۔ دژمناں جوریناں اوشتارین انت نارگ منی۔ اوہے، ہچ ترا باور نہ کنت، پمن تشے بزگ نہ بیت۔ و دژمناں جوریناں اوشتارین انت نارگ منی، انچو نارگ ءَ۔ و 14 اللہیگیں شپ تئی ہاترا سہبوں کتگ، دیمترا گومن نہ بیت۔ ہچ رنگ ءَ دل دارگ نہ بیت۔ باز جوانیں مصرعاں اور غزلی اے دو ٹکر اتاں، دو شعر اتاں ما شما گوشتنگ و یقیناً غزل ءِ بارہ ہم شما دیمترا ما شمارا صحیح سرپدی دیں، بلے ٹیلیفونی گوما جوڑگ لوٹتا۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر، من اقرا خدا وطن۔ جی، جی، اقرا، اقرا بانکی سنگینیں گوہار وش اتکے، مرچی تو اسٹیج ءِ سرا بقول رحیم امراض ءَ اتکے۔ عزت و شرف ءِ سرا چے گوشے؟ گوک ءِ بارہ ما یہ لفظ اشکتگ، ما گوشتن قصہ و کہانی کتا۔ آودا چے گوشے؟ جی سر، اگاں بچارے مارا مطلب مردم عزت کنگی۔ گوشی بلوچی گپے جنت، اگاں تو عزت لوٹے گڑا دگرا عزت بدے۔ ما کہ دومی مردم عزت ءَ کنا، دومی مردم احترام ءَ کنا، گڑا ہمے عزت ءَ کنتے۔ اگر مہمان مئے لوگ ءَ کیت، اگر ما یکے لوگ ءَ رواں، باید ہمشی ما یکے دومی عزت ءَ بکناں۔ مئے چیز عزت کنگی، اگر ما یکے کہ عزت ءَ نہ کنیں، گڑا مئے عزت ہم کنگ نہ بیت۔ باید ہمشی سر ما یکے دومی عزت ءَ بکنیں، لیکن ہنونیں دور ءَ سر اگر ما بچاریں، عزت کنگ نہ بوگ ءَ انت۔ کس اے منا چہ یکے کستریں، یکے مستریں، منا آئی ءِ گوما کجام لہجہ ءَ گپ کنگی، کجام طریقہ آئی گوما پیش آئیگی، لیکن سر ما اے چیزا کدی بھی نہ سوچا، ما نہ زانیں کہ مارا چہ مستریں اور مارا ایشی گوما تمیز گوما پیش آئیگی، عزت گوما گپ کنی، ما اے چیزا سر کدی بھی نہ زاناں۔ ما ہر ٹائم ہما گپ مئے زبان ءَ در کیت ما ڈائریکٹ در کناں، ما ہچ چیز نہ سوچاں، ہچ چیز نہ چاراں، انچو گپ جناں۔ اگاں سر ما بچاریں عزت کنگ یک سکیں بلائیں چیزے۔ یک مردمے کہ دومی مردمے عزت ءَ نہ کنت، گڑا کدی بھی عزت حاصل کت نہ کنت۔ اگر ما دومی مردمے عزت و احترام ءَ کناں، گڑا ما عزت حاصل کناں، گڑا ما عزت باں، گڑا دومی مردم مارا عزت ءَ۔ جب کہ ما وت کہ دومی مردم ءِ عزت ءُ احترام ءَ نہ کناں، گڑا ما چہ کجا عزت حاصل کت کناں؟ مارا چہ کجا دومی مردم عزت دنت؟ باید ہمیش انت یکے دومی عزت کنگ بہ بیت۔ جی، جی، راست گوشے، بلے عزت ما چی ءَ را سرپد بوگ ءَ ایں؟ عزت یکے تئی لوگ ءِ دپ ءَ روت ایں، آئی ءَ را ورگ دیگ انت، یا کہ عزت آئی ءِ لوگ، یکے تئی لوگ ءِ دپ ءَ کیت ایں، آئی ءَ را دیوان دیگ انت، یا کہ عزت ہمیشی ءَ را ما گوشاں کہ یکے تئی لوگ ءِ دپ ءَ کیت ایں، یا چیزے لوٹیت ایں تو ہمے چیز ءَ را آئی ءَ را دیئے، اے عزت ایں۔ اگاں نہ عزت مان تو ہمیشی ءَ را سرپد بوگ ءَ ایں کہ یک مردمے تئی لوگ ءِ دپ ءَ کیت ایں، گڑا آئی ءَ را تو شریں زبان ءَ گوں گپ جنئے، ایشی ءَ را عزت گوشے۔ عزت ءِ جند چی یے؟ جی سر، اگاں ما مطلب اے چیز ءَ بھی بچاراں، اے چیز بھی ہست ایں، یک مردمے کہ مئے لوگ ءَ کیت، مارا بھی آئی ءَ گوما عزت کنگی، لیکن جبکہ سر مارا وتی زبان ءِ کہ سوج نیست، ما کہ دومی مردم ءِ گوما گپ ءَ ما کہ نزانیں، آ مارا چہ مستریں، ما آئی ءَ گوما کجام لہجہ ءَ گوما گپ کنیں۔ عزت کنگ تھنا آ نہ کہ آ کیت تو آپے دیئے، نانے دیئے، چائے دیئے، جی سر اے چیز بھی ہست ایں، بلے تئی کہ زبان کہ سنبھالگ نہ بوگ ءَ تو نزانئے تو چی گوشگ ءَ، گڑا چی عزت کنگ ءَ فائدہ نیست۔ بالکل، حق ءَ تو، بالکل، بالکل، تو شر بہت سرپد بوتے۔ ما کہ وتی زبان ءَ وتی اندیشہ نہ داریں، ما نزانیں کہ مئے زبان ءَ چہ چی درآگ ءَ انت، دیم ءِ مردم کئے انت، گڑا اے عزت کہ ترا تو نزانے، گڑا آ بے عزت بوگ ءَ انت۔ آئی ءَ را دیوان ءَ دیگ ءَ ایں، مہ بی کہ آئی ءَ را مان تو چلک چلک ءَ بدیں ءُ ردیں گپاں گوشگ ءَ ایں، تو آئی ءَ تواضع کنگ ءَ ایں، مان تو آئی ءَ را ہیر جنگ ءَ ایں، مان تو آئی ءَ را ہراب گوشگ ءَ ایں، بلکن آئی ءِ سیاد ءُ سیالاں ہراب گوشگ ءَ ایں، بلے آ وش نہ بوگ ءَ ایں، آ بے عزتی محسوس کنگ ءَ ایں، چہ جاہے کہ آئی ءِ لوگ ءِ دیما، لوگ ءِ تہا آئی ءِ دیما کسے نان ایراں، آپ ایراں، چاہ ایراں، ورگ ایراں، اے عزتے نہ ایں کہ آ چر تو چہ ادا چہ عزت زوریت روت ایں۔ لک منت وار آگے گوشگ ءَ اور مارا سرپدی دیئے کہ عزت در حقیقت ءَ چہ زبان ءَ چہ درکے، عزت در حقیقت ءَ چہ مردم ءِ پچیں پیشانی چہ درکیت ایں، چہ آئی ءِ مارشتاں چہ درکیت ایں۔ جی سر، اگاں ما شما بچاریں، باز مردم، یک مردمے کہ لوگ ءَ روت، آئی ءَ دگہ آپ دنت، چنڈے نان دنت، گوشی ما پدا مردم ءِ عزت کو۔ بلے اے چیز ءَ نہ چارے کہ عزت کنگ تھنا اے نہ کہ تو یکے چنڈے نان دئے کہ دگہ آپ دنت، وتی زبان ءَ سنبھال، وتی زبان ءَ یک لگامے پر بدے۔ وتی زبان ءَ تو سنبھال، تو زانئے تو چی گوشگ ءَ ئے، چی گوشگ ءَ نہ ئے، گڑا تو عزت کنگ بئے، گڑا تئی عزت یک عزتے گوشگ بیت، گڑا تو دو مردم، مطلب دو مردم ءَ عزت دیگ ءَ ئے۔ اناں ما ایشی ءِ لوگ ءَ کہ ما پہ آپ بدیں، دیوان ءَ چار داں کندگ دیاں، چار داں گپ کناں، بلے انچو نہ زاناں کہ گپ چونیں گپ بوتگ، جی، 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 منی گوہار۔ جی، جی، گوہار۔ چار دانہ کندگ تو دات، بلے چار دانہ کہ کندگ ءَ نی ہمراہی آئی ءَ را عزت بدے تہ باز بہتر بی۔ لک منت وار آگے کہ ما ہمراہداری کنگ ءَ، دیوان ءَ گوں ما جوڑگ ءَ، وتی شہد ءُ شکلیں گپ ءُ گالوارانی کنگ ءَ۔ جی سر، سلام دیگ لوٹاں۔ بدے سلام۔ منی نیمگ ءَ چہ منی واجہیں برات رحیم ہمراز ءَ، عابد مراد ءَ، انیلا چہ ہوت آباد ءَ، عابدہ چہ ہوت آباد ءَ، رشیدہ چہ ہوت آباد ءَ، اور ترا لکھاں لکھ سلام، اسحاق اسد ءَ، ماہل ءَ، نصیرہ چہ ہوت آباد ءَ، ساحرہ اور استی وش بات، سلامت بات ئے۔ وش وش دل بات ئے، لک منت وار۔ ہاں، ما دیوان ءِ توکا ہم یکے دومی ءَ را عزت دات کت کنیں، اگاں ما دیوان کہ کنیں، گڑا دیوان ءِ توکا ما چون کنیں، بزاں ما یکے ءَ گوں شریں زبان ءَ گپ بجنیں، ما اے وتی زبان ءَ لگام ءَ بداریں، بلکن لگام بدیں۔ کئے گوشگ ءَ؟ اقرا بلوچ گوشگ ءَ، منی بانکیں گوہار گوشگ ءَ۔ بانکیں گوہار ءِ گپ بالکل ستا کرزتاں اور یقیناً شما اشکتاں تو ہمے وڑا کہ آئی ءَ گپ جت، ایشانی سرا عمل کنگ مئے گوں شمئے ذمہ واری بیتیں۔ اے نہ کہ مان شما ادا پروگرام کننے، گپ جننے، پدا مان شما کہ ہستیں یکے دومی ءَ چہ ہچ وڑیں چیز ہیل و عادت مزورنے۔ جی، السلام علیکم آصف جان۔ وعلیکم السلام، واصف مراد۔ جی، جی، آصف جان، چے گوشگ لوٹے عزت ءِ باروا؟ گوک تو دیستا کہ مردم ءَ سہریں چیز سرا کپیتیں مردم ءَ را جان؟ سر، من نیستا، ما تو گپ تران کو، میں عشق کو۔ اے شما کسا اشتا کتا، تانا من گوشگا۔ جی، جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ شر، عزت ءِ سرا گپ بجا، عزت ءِ سرا گپ بجا، بل گڑا گوکا یک نیمگے کن۔ جی، او عزت ءِ سرا ہم بانکیں گوہار ءَ بلوچ ءَ باز وش گپ جت و گپی پر کتے تو ختم کتاں سر۔ گپے ہلاس کتاں۔ جی، سلام دیگ لوٹے چار دانہ بدے گوں۔ جی، ترا لکھاں لکھ سلام و مرچی بے مناب دی میں چو منی بانکیں گوہار اقرا بلوچ ءَ لکھاں لکھ سلام، ثنا گل تربتی ءَ، ندا گل کلانچی ءَ، قمر فضل ءَ، وجہ بنو ساربان ءَ، خلیل احمد ءَ، زاہد زور دوت ءَ، دوت ءَ گشتہ گل شامن بات ءَ، وشی ہم تو بات۔ وش وش دل بات ئے۔ آصف جان، آ کہ گوں ما ہمراہداری کنگ ءَ، گوں ما جوڑگ ءَ، لک منت وار کہ تو اتکے دیوان ءِ توکا بہر زرتا، بلے وہد وتی گڈی سیمسراں سر بوگی انت۔ شمئے کلوہ ہم اتکگاں، جہد کنیں کہ شمئے کلوہ ہم ہوار بگیجیں۔ شمئے ٹیلیفون ہم پیداگاں، شمئے ٹیلیفونانی ہم ہوار گیجگ مئے سرا ہم المی انت۔ گڑا منی نزاں ادا ہم یکے ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی سر، نازش کے سی۔ جی، جی، نازش، چون گندے مرچی کہ مئے بنگپ ءَ عزت و شرپ ءِ سرا کہ ما گپ جنگ ءَ؟ بلوچی بنگپ ءَ تو یہ کتا، چونہا بلوچ راج یک عزت داریں و شرپ داریں یک راج زانگ بی، بلے پیشی دورا کہ ما گندا و انوگی دورا ما عزت ءِ گندا سک باز فرق ایں۔ پرچے کہ پیشی دور یک مردمے یکے لوگ ءَ شتہ، آئی ءَ پچیں دی، آ پچیں پیشانی گوں وش اتک کتگ و آئی ءَ مہر بخشاتگ، آئی ءَ ناہ و شیلانچی یا کہ نان و شیر داتہ، عزت کتہ۔ بلے مرچی دورا ما گندگاں کہ سیر و ہزگاراں و زر و مال ہم مچیں، بلے مردمے عزت ءَ کسے آ رنگا کنگا نہ انت، چاہے سور و سانگ بہ بی یا کہ پرس و پاتیا بہ بی یا کہ مردمے چارگ بہ بی یا کہ گند و نندے بہ بی۔ نی ما گندگا ہما سورانی سرا کہ کسے مردمانی ہچ رنگا عزت و شرف کنگ نہ بوگ انت۔ گوستگیں روچا کہ منی سر یک سورے کپتگا، اودا کسے ما نشتہ نشتہ مارا کسا پتی آپ نہ دا۔ اے یک، ما گندگا کہ یک عزتی بوگ انت۔ جی، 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 جی۔ جی، جی، شمارا ہچی نہ رسیتا۔ اگاں ما نکاح ہم بچاراں، جی۔ کہ مردی آدم نشتگاں، ہودے کسی نکاحی نیم آ روت و نیم آ نہ روت۔ جی، جی۔ نہ، ادا بلوچ زانے چی گوشتا؟ ادا بلوچ نازش چی گوشتا؟ گوشی نہ گہ گہتر نہ کسر کنت۔ جی سر، ما گندگاں سر عزت کسے آ رنگا نہ بوگا۔ تو شے عزت بوگا، عزت بدے، اے گپ وہ الٹوکائیں پرچے کہ آ مردم آرا تو عزت دیئے، بلے آ مردم ترا عزت نہ دا۔ اے گپ وہ بالکل بھی من ایگری نہ کنن۔ ٹھیک ہے، عزت بدے، عزت، تو عزت داتگا، بلے ترا عزت دیگ نہ بوتا، تو ایگری نہ کنے۔ بلے تو دل تپرکا ہم مبو۔ پرواہ نہیں، پرواہ نہیں، پرواہ نہیں۔ تو ہم سورا دعوت دے۔ نہ، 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 تو ہم بچا امید مدار، امیدی مبو نا کہ ما یکے سور، ما وتی لوگا سور میگا بی منی براتی ہے، منی مردمی ہے، منی کسی ہے، منی عزیزی ہے، ما وتی لوگا وتی دزگوہاراں، وتی ہما پجاروکاں لوٹائیناں، دعوت دیاں، بلے آہانی شریں وڑیا خاطر داریا کناں۔ بلے تو بکاں، تو وتی کارا بکاں، بلے ما رواں آہانی سورا منی گوما اے وڑ بی یا نہ بی، اے امیدا مبو، بلے تو بس تہنا ہمے کہ سرپد ببو کہ منا آئی ءَ را عزت دیگی ایں، گڑا تو یقیناً کامیابی و کامرانی ہمیشی توکا بیتیں۔ اگاں تئی کرا یکے کیتیں، گڑا تو آئی ءَ را عزت ءِ نگاہ چار، بچار، بوت کت کن کہ آ سور ءِ مردم آ وہدی گٹ بوتگاں یا تو آہانی نظر ءَ نیتکگے یا کہ آ دگہ نیمگا دلگوش بوتگاں، پرے گپا کسیں دل تپرکا مبے۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگ۔ چونہا مئے چاگرد تو ما وتی چاگرد گپا بجن، منی چاگرد تو مردمانا سک باز عزت دیاں، سور بی، پرس پاتیا بی یا کہ آ